تمسی پارا سورلسم رکو سورہ اعراف اوم رکو اتمسی پارا سورلسم رکو سورہ اعراف اوم رکو بسم اللہ الرحمن الرحیم ان ربکم اللہ الذی بے شک دستاس رب اللہ اغزاد دے خلق السماوات والارض چه پیدا اکڑل آسمانون اوزمک فی ستت ایامین پشپگ ورزو کے ثم استوى علی العرش بیای عرش تا استوا او فرمایل سنگ چه دشان لائق تے یغشی اللیل النهار یطلبه حسیسا خورول کوش پا پورز باندے پا طلب دا دے ورزے کے چه دے پس رستورا روانوی والشمس والقمر المر او سپوگمائی والنجوم او استوری مسخرات بی امریه اللہ دا حکم تابع کردے شویدی الا له الحکم الا له الخلق والامر واورے جد پدست قدرت کے پیدا کول او حکم کول دی تبارک اللہ رب العالمین دیر برکت والدے اللہ چپالون قید جہانونو ادعو ربکم تاسو بلنا کو اخبر رب تضرعا پا چغو چغو سر جڑا ورتا کول سر و خفیتا اورورو آرام سر جڑا کول سر انہو لا يحب المعتدین بے شک دے حد نتجاوز کون کی نخوخوی ولا تفسدو فی الارض بعد اصلاحها تاسو پزمکا کے فساد مخوروی دا اصلاح نرسو ودوه خوفا وطمعا اللہ تبلنا کوئی پیارا کے او اللہ تبلنا کوئی پتا مسئلہ ان رحمت اللہ قریب من المحسنین بے شک اللہ رحمت نیکانو تنیز دے دے وہو الذی اللہ غزات یرسل الریاح چرا لیگی ہوا گانے بشرم بین یدی رحمتی ہی مخکل باران نہ بطور رحمت حتی باران رحمت نمخ کے بطور زیر ہے حتی تردے اذا اقلت صحابا سقالا ہر کل چرا پورتشی ایودر نوریز پا بوجو چطور سرا سقناہو لبلد میت منگس کل ورکو یومر شوی خاتا پا انزلنا به الماء پس منگا نازلو پا دے باران سر او پا اخرجنا به من کل ثمرات منگرا پیدا کو پدے سر ہر قسم میوے کذالک دکشان نخرج الموتا منگا مڑی را پورتا کو لعلکم تذکرون لپارد دے چتاسو نصیحت حاصل کے والبلد طیب یخرج نباتوه بإذن ربه او خزم کا دا اللہ پا حکم سر سبزرا پورتا کوي والذی خبسا او اغا چی خراب وی لا یخرج الا نکدا اغن راپورتا کوي مگر لک شانتے پو مشکلہ کذالک نصرف الآیات دک شانتے منگا بیانو مختلف طریقوں سر آیتنا لقوم یشکرون لپاردا و خلقو چے شکر امنی